خداوند کي پيارا آهن. اهي هادي اهي مهدي، اهي راشد اهي قائد، اهي صائم اهي ساجد، رباني رمز وارا آهن. اباڻا منهنجي آقا جا، خداوند کي پيارا آهن. هوندا جنت ۾ جانب سان، جني کي عشق عربيء جو. ڀلا ماء پيء کان وڌ ڪنهن کي، ٻچا پنهنجا پيارا آهن. اسان اميد ٿا ڪيون ته اسان جي محبت سائين سان. المرء مع من احب. پر ڪنهن ماڻهو سان ان جي پيء ۽ ماء کان وڌيڪ ٻيو ڪير محبت رکي سگهي ٿو؟ اسان جو آسرو اهو آهي ته سائين جي محبت جي ڪري اسان کي آخرت ۾ نجات ملندي. ۽ هڪڙو ماڻهو چئي ٿو ته اهي جنت ۾ ڪونه ويندا. اسين جنهن جي محبت جي سهاري جنت جي اميد رکون ٿا، ڇا ان جا ابو ۽ اما اهي نه هاڻي ڪونه به ايندو، نه اهڙي ماء پيء ٿيندو. نبي خاتم نبوت جو، ختم قوت ڀلارا آهن. اباڻا منهنجي آقا جا، خداوند کي پيارا آهن. اباڻا مصطفيٰ وارا، اسان کي جان کان پيارا. مڃن تن کي اکين وارا، ڪرم لا قرب وارا آهن. اباڻا منهنجي آقا جا، خداوند کي پيارا آهن.